ہتھ، ہتھ، شاباش، ہتھ گھن، ہتھ گھن۔ السلام علیکم، میں محسن علی، تساں ݙیکھدے پئے ہو یوٹیوب چینل سرائیکی خان ولاگ۔ سب توں پہلے تساں میکوں ݙسو بھئی، ݙاڑھی ݙیکھاں مزہ کیتا ہے، کونی کیتا؟ اڳے میں ہک دفعہ ݙاڑھی رکھی ہوئی تے وچ تھیوݨ لڳ ڳئے داݨے سامݨے، ہݨ جتنی تھئے کھڑن داݨے۔ تے اے دفعہ میں رکھی، ہݨ مہینہ ݙیڈھ گزریا، داݨے یار ٻہوں نکلݨ لڳ ڳئے تے اے ٻہوں زیادہ اوکھا کرن میکوں، بقایا ݙاڑھی تے مزہ ݙیندی ہے۔ اس بعد ہݨ چلنے آں، ونڄ ٹریکٹر وچ ہلاں شلاں گھتینے آں تے وینے کیݙے آں۔ اڳے جیڑھی ساݙی زمین تے آیا ہئی نا بھڑوچ، تاں او نا اڳے ہئی وچ چکڑ، تے ہݨ او تھوڑی تھوڑی ڳئی ہے سک۔ اڄ کھڑینے آں ٹریکٹر، ونڄ کے تے ہل شل وینے آں، تے ونڄ کے جا تے توریا رہینے آں، سیالے آلے ذرا فصل ہے، ہݨ ہل ہل تھیندا نہیں۔ تے تساں ساݙی ویڈیو نال رہو تے ہل تک اگر تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی کر کے ہݨ ونڄ کے تہاکوں جا تے ونڄ کے ملنے آں۔ کرنا کھڑے تھے، ہاں؟ توں میں ݙیکھنا کھڑا، ویڈیو کیوں بݨینی، ہاں؟ چل نکل، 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 نکل۔ میرے تماشے ݙیکھنا کھڑا توں۔ چل، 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 چل۔ بھڄ، بھڄ، بھڄ۔ بڈا، میرے تماشے ݙیکھ، توں کی کریں، کہیں ہور ونڄ تماشے ݙیکھ۔ بھڄ، بڈا نک پھٹی بیٹھ۔ چل، بھڄ۔ اے۔ بڑا ہے۔ A few moments later. اچھا دوستو، ہݨ ہر شے گھت گھدی ہے، ہلاں چائیم چا، اس توں بعد بنی آلی ہلاں تھلاں چ رکھا دے، ہݨ اس بعد ونڄ کے بعد تہاکوں ملنے آں۔ A few moments later. اچھا دوستو، ہݨ اس جا تے پہنچے ہاں۔ پہلے میں ݙو ترے پھیرے مارے نے، ساں چا کے ساں تک وائم۔ ہݨ اتھوں چاچو ٻہہ ڳیا ٹریکٹر تے۔ میں وینا نا اس جا تے ونڄ کے نال گوہانڈ کھاڑی نے نا منگ۔ ہل اس جا تے لا رکھی وے۔ تے او سامݨے بیج کھلو، بیج والا میں تہاکوں ݙسینا۔ ٻہوں پیاں ہل وینے وتیاں تے سکلیاں وت وی نہیں ترٹنیاں۔ حالانکہ ٹریکٹر توں ہل لیکن ہل چنڳی کھبائی جانے ہاں، لیکن سکلیاں نہیں ترٹنیاں، سیبا تقریباً پے ہے گزارے نا۔ تے میں وینا ونڄ کھاڑی چاݨا جا کو سامݨے جیڑھیاں ٹالیاں نے کھلیاں۔ انہاں ٹالیاں نے جھانپے نا اڑے نے ٹریکٹر کوں۔ میں چا کے نا تے جھانپے گھنساں نا ٹوک۔ وت ماحول نا آسان تھی ویسی۔ اچھا دوستو، جیڑھی جا تے ہݨ ہل وینے وتے آنا، اے سارا اے جا تے آ کے بھڑوچ پھر آئی۔ اے جیڑھا سامݨے توں پڑاں پیا نا سارا، تقریباً 2، 2، 3، 3 فٹ نا۔ اتھے جیلے بھڑوچ آیا، تے بھڑوچ نہیں، چکڑی 2، 2، 3، 3 فٹ اتے آ ڳئی ہے زمین نے۔ حالے وی اگر تھوڑا تھوڑی بارش آوے نا، پچھلا پاݨی تے نہیں آنا، لیکن ریڑاں والا پاݨی آ کے جا تے آوے نے۔ ایندے کولوں اساں نا گندم نہیں رہاندی۔ توریہ رہینے پئے آں، کیونکہ توریہ تھیندے نا وݙا، اگر پاݨی آ جاندے تاں اتنا نقصان توریہ کوں نہیں ݙیندا، گندم ڈھا ویندی ہے وچ۔ A few moments later. اچھا دوستو، ہݨ کھاڑی آیا گھن، انہاں ٹالیاں نے ڳئی اڄ کھوٹ، جیڑھیاں ٹالیاں کھلیاں نا، اے سامݨے انہاں ݙیندیاں تے ٹریکٹر نال آ وی نہیں سڳنا۔ ہݨ انہاں کوں میں ہاں ویلے ویلے ٹکینا، انہاں کوں ٹک کے نا، تے اڳلی کارروائی بعد وچ کرساں۔ اے ہک تے اس کوں ٹک گھناں نا، کیونکہ جیڑھیاں ہن نا، اڳوں تے ایݙے تے لڑکیاں ہوئیاں، تلوں تے جیڑھیاں رہندیاں، انہاں کوں ٹکݨا۔ اے والی کھلی ہے، اس کوں نا میرے حساب نال نا ٹک گھناں جو اڑے سی۔ اے ڳئی۔ کھلی تے وݙی ہے، لیکن ہے جو اڳوں تے اس کوں ٹکݨا پوسی میرے حساب نال تاں۔ چل توں تاں ونڄ ݙے۔ انہاں کوں ٻاہر ضرور رکھاں، کیونکہ بعد جا تے نا، تاں جو واندی ہووے نا، بس ٹریکٹر آ سڳے۔ اݙے ونڄ نا توں تاں۔ اے جیڑھیاں سامݨے ݙو پئیاں نا، انہاں کوں چا گھناں نا۔ تاں جو وت علاقہ نہ واندا تھی ونڄے سارا۔ ادھے ونڄو تساں۔ ݙیکھو ہݨ ݙیکھاں ہور کیڑھیاں اندر ہن۔ کیڑھیاں کھلیاں، کیڑھیاں، کیڑھیاں۔ اے ٹھیک کھلی ہے، اے ٹھیک کھلی ہے۔ ہاں۔ اے ترے انہاں کوں ٹکݨا پوسی۔ اے تلے کھلیاں نے ایڑے ہن۔ چل آ جا، آ جا، آ جا، آ جا۔ اچھا دوستو، میں سارے ٹک گھناں نا، وت ملنے آں۔ A few moments later. بسم اللہ پڑھیں۔ اوئے ہوئے ہوئے۔ اچھا دوستو، اے توری نا جیڑھا بیج ہے، اے جیڑھا پڑا آئی نا، تاں 2 کلو نا پڑا ہے تے 7 کنالاں تے آسی بیج۔ بیج تھوڑا جیہا تے کرݨا ہی چھٹا ہے۔ اے تجربے والا بندہ اس کو پورا کر سڳدے، ایں اساں عام جے نہ کر سڳدے۔ بیج دا ناں ہے راجہ، اڳوں کجھ لکھی پئی ہے، مسترد سیڈ۔ بعد وچ ݙیکھ کتی کلو والا ہے۔ ہا، اے 2 کے جی۔ مطلب اے 2 کلو نا پڑا ہے، 7 کنالاں تے اس کو پورا کرݨا ہے۔ ݙیکھ مزید ݙیکھݨے آں ہݨ پورا تھیندا یا نہیں تھیندا۔ سب توں سوہݨا ہے یار میݙا، اے سب توں سوہݨا ہے پیار میݙا۔ خزاں ہاں میں تے، خزاں ہاں میں تے بہار توں ہیں، او سانولا میݙا پیار توں ہیں۔ اے سارا پورا آنا پیا جا چکا تھی نہ ہے، پتہ ہی نہیں لڳنا پیا داݨا نال کھڑی ہوں۔ اچھا، میرے کوں لڳ ڳئی تریہہ، میں وینا پاݨی چھکی آواں، جاڳی بھری آواں نہیں تے۔ A few moments later. ہتھ، ہتھ، شاباش، ہتھ گھن، ہتھ گھن۔ اچھا دوستو، توریاں کیتے سے راہ تے اتوں ترائے ہل لیتے سے، کیونکہ سکھلیاں ہن نا زیادیاں، تے اس وجہ توں بھرنیاں نہ ہن، ترائے ہل ساکوں ݙیوݨے پو ڳئے۔ ہل ݙے کے ہݨ میں ٻنیاں والی ہل پا گھدی ہے، تے اے ٻنیاں کرینے آں، تے انشاءاللہ کم کوں مکینے آں۔ تھوڑا جیہا ٹائم رہ ڳیا ہے، ہلے کم سارا زیادہ رہنا پیا، سر وی بند کرݨے پوسن، کہیں دڑے آئے پئن۔ مزید ہݨ ٻنیاں شنیاں کر کے نا، تے وت اڳلا ماحول ختم کراں تریکھے تریکھے۔ اوئے تیل ٻہوں ہے۔ A few moments later. اچھا دوستو، سارا کم شم مکا کے تے ہݨ پہنچے ہاں گھر۔ تے اس ویڈیو نے کرے تھا اینڈ۔ اگر تہاکوں ساݙی ویڈیو چنڳی لڳی ہو، ساݙے چینل کوں سبسکرائب کر کے نال بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کر ݙیو، تاں میں نویں ویڈیو جس ٹائم اپلوڈ کراں تہاݙے تائیں پہنچ سڳے۔